أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن داۋام قىلىشقا تىرىشىمىز. بولسىمۇ تەپسىر ئەل مۇيەسسەر. ئايەت 106-ئايەتكەن. سۈرە بەقەرەدىن 106-ئايەت. ما ننسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه، فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. قانداقلا بىر ئايەتنى ئەمەلدىن قالدۇرساق ياكى ئۇنتۇلدۇرساق، ئورنىغا ئۇنىڭدىن ئارتۇق ياكى شۇنىڭغا ئوخشاش بىر ئايەتنى كەلتۈرىمىز. ئاللاھنىڭ ھەر نەرسىگە قادىر ئىكەنلىكىنى بىلمەمسەن؟ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ پادىشاھلىقى ئاللاھقا مەنسۇپ ئىكەنلىكىنى بىلمەمسەن؟ سىلەرگە ئاللاھتىن باشقا ھېچقانداق دوست ۋە مەدەتكار يوقتۇر. ئۇلار، يەنى يەھۇدىيلار ئىلگىرى مۇسادىن سوئال سورىغاندەك، سىلەرمۇ پەيغەمبىرىڭلاردىن سوئال سورىماقچى بولامسىلەر؟ كىمكى ئىمانىنى كۇپۇرغا تېگىشسە، ئۇ ھەقىقەتەن توغرا يولدىن ئازغان بولىدۇ. ئەھلى كىتاب ئىچىدىكى نۇرغۇن كىشىلەر ئۆزلىرىگە ھەقىقەت، يەنى دىنىڭلارنىڭ ھەقلىقى ئاشكارا بولغاندىن كېيىن، ھەسەت قىلىش يۈزىسىدىن سىلەرنى ئىمانىڭلاردىن قايتۇرۇپ كاپىر قىلىشنى ئارزۇ قىلىدۇ. ئاللاھنىڭ ئەمرى كەلگەنگە قەدەر، يەنى ئاللاھ سىلەرگە ئۇلار بىلەن ئۇرۇش قىلىشقا رۇخسەت قىلغۇچە ئۇلارنى ئەپۇ قىلىڭلار ۋە كەچۈرۈڭلار. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. نامازنى ئادا قىلىڭلار، زاكاتنى بېرىڭلار. ئۆزۈڭلار ئۈچۈن ئىشلىگەن ھەرقانداق ياخشى ئەمەل بولسا، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇنىڭ ساۋابىنى تاپىسىلەر. ئاللاھ ھەقىقەتەن قىلغان ئەمىلىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇلار يەھۇدىي ياكى ناسارا بولمىغان ئادەم، يەنى يەھۇدىيلار يەھۇدىي بولمىغان ئادەم، ناسارالار ناسارا بولمىغان ئادەم ھەرگىزمۇ جەننەتكە كىرمەيدۇ دېيىشتى. بۇ ئۇلارنىڭ قۇرۇق ئارزۇسىدۇر. ئەگەر سۆزۈڭلاردا راستچىل بولساڭلار، دەلىلىڭلارنى كەلتۈرۈڭلار، دېگىن. ئۇنداق ئەمەس. كىمكى ياخشى ئەمەللەرنى قىلغان ھالدا ئۆزىنى ئاللاھقا تاپشۇرىدىكەن، يەنى ئاللاھنىڭ ئەمرىگە بويسۇنۇپ، ئەمەلىنى خالىس ئاللاھ ئۈچۈن قىلىدىكەن، ئۇ پەرۋەردىگارىنىڭ دەرگاھىدا ساۋابتىن بەھرىمەن بولىدۇ. ئۇلارغا ئاخىرەتتە ھېچ قورقۇنچ ۋە غەم-قايغۇ بولمايدۇ. خوش. ما ننسخ من آية أو ننسها. ئايەت كەرىمنىڭ تەپسىرى تۆۋەندىكى. ما نبدل من آية، ما نبدل من آية أو نزلها من القلوب والأذهان نأت بأنفع لكم منها أو نأت بمثلها في التكليف والثواب ولكل حكمة. ألم تعلم أيها النبي أنت وأمتك أن الله قادر لا يعجزه شيء. بىز ئايەتتىن بىر ئايەتنىچۇ قانداق قىلمايمىز؟ تەبدىل قىلمايمىز. يەنى، يۆتكىمەيمىز، ئۆزگەرتمەيمىز. ئۆزگەرتمەيمىز. أو نزلها، ياكى ئۇنىچۇ قەلب ۋە دىللاردىن ۋە زېھىنلاردىنچۇ ئۇنى بىر نېمە قىلىۋاتمايمىز، زايە قىلىۋاتمايمىز، ئېلىۋاتمايمىز. ئەگەر شۇنداق قىلىۋاتساق، قانداق قىلىمىز؟ نأت بخير منها. سىلەر ئۈچۈنچۇ، قېنى، نأت بأنفع لكم. يەنى، ئەگەر شۇنداق قىلىۋاتقاندا، بىز سىلەر ئۈچۈن ئۇنىڭدىنمۇ پايدىلىراق بىرسىنى ئەپ كېلىمىز. ياكى ئۇنىڭ ئوخشىشىنى ئەپ كېلىمىز. تەكلىپتە، ساۋابتا. ھەر بىر ئۈچۈن بىر ئاللاھنىڭ ھېكمىتى بار دېدى ھەر بىر ئۈچۈن. بىلمەمسىلەر، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە بىلمەمسەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن ۋە ئۈممىتىڭ ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قادىركى، ئۇ ئاللاھنى ھېچقانداق بىر نەرسە ئاجىز كەلتۈرەلمەيدىغانلىقىنى بىلمەمسەن؟ أما علمت أيها النبي أنت وأمتك أن الله تعالى هو المالك المتصرف في السماوات والأرض يفعل ما يشاء ويحكم ما يريد ويأمر عباده وينهاهم كيفما شاء وعليهم الطاعة والقبول وليعلم من عصى أن ليس لأحد من دون الله من ولي يتولاهم ولا نصير يمنعهم من عذاب الله. دىققەت! بىلدىڭ سەن، ئەي پەيغەمبەر، سەن ۋە سېنىڭ ئۈممىتىڭ شۇنى بىلدىڭكى، ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بولسا، ئۇ ھاكىم مۇتلەق بىر پادىشاھ، ئەل مۇتەسەررىپ. ئاسمانلاردا ۋە زېمىنلاردىچۇ ئۆزى خالىغانچە تەسەررۇپ قىلىدىغان. ئاسمان ۋە زېمىنلاردىكى بارلىق شەيئىلەرنىڭكى ھوقۇقى ئاللاھتا. ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ. يەپئەلۇ ما يەشا. ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ. مەسىلەن، پىرئۆننى جەننەتكە تىقىپ، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ۋەلئىيازۇبىللا، دوزاخقا تىقىۋاتسىمۇ ئاللاھ، ئاللاھنىڭ ئۆزىنىڭ ئىشى. سەن نېمە ئۈچۈن، يا رەب، سەن بۇ بەتبەختنى جەننەتكە كىرگۈزۈپ، بۇ سېنىڭ بۇ پەيغەمبىرىڭنى دوزاخقا تەكلىپ قىلدىڭ، بۇ يەرگە تىقتىڭ دېيەلمەيدۇ ھېچكىم. يەفئەلۇ ما يەشا، خالىغىنىنى قىلىدۇ. ئۆزى مەقسەت قىلغان، ئۆزى خالىغان نەرسىگە ھۆكۈم قىلىدۇ. ئۆزىنىڭ بەندىلىرىنى بۇيرۇيدۇ ۋە توسىدۇ. خالىغان بويىچە، قانداق خالىغان بولسا شۇنداق بۇيرۇپ، شۇنداق توسىدۇ. دېمەك، ئۇ بەندىلىرىگىچۇ پەقەت تائەت قىلىش ۋە ئۇنىڭ ئاۋامىر ۋە ناۋاھىلىرىنىچۇ قوبۇل قىلىپ، ئۇنىڭغا سەللەمنا دېيىش بار. ۋە بىلىش كېرەك، ئاسىيلىق قىلغان بەتبەختلەر ئاللاھسىز ئۇلارغا ئىگە بولىدىغان بىر ۋەلىنىڭكى يوق ئىكەنلىكىنى بىلىشى كېرەك. ۋە ئۇلارنى شۇ ئاللاھنىڭ ئازابىدىن قورۇپ قالىدىغان، چەكلەپ قالىدىغان ھېچقانداق بىر ياردەمچىنىڭ يوق ئىكەنلىكىنى بىلىشى كېرەك، دەيدۇ. بل أتريدون أيها الناس أن تطلبوا من رسولكم محمد صلى الله عليه وسلم أشياء بقصد العناد والمكابرة كما طلب مثل ذلك من موسى. واعلموا أن من يختار. واعلموا أن من يختار الكفر ويترك الإيمان فقد خرج عن صراط الله المستقيم إلى الجهل والضلال. بەلكىم مەقسەت قىلامسىلەر، ئەي ئىنسانلار؟ سىلەرنىڭ پەيغەمبىرىڭلار بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بويۇنتاۋلىق قىلىش، چوڭچىلىق قىلىپ، ھاكاۋۇرلۇق قىلىش نىيىتىدە، شۇ مەقسەتتە، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاشۇنىڭ ئوخشىشىنى تەلەپ قىلغان نەرسىنى ئۆزىنى تەلەپ قىلماقچىمۇسىلەر؟ تەلەپ قىلامسىلەر سىلەر، سىلەرنىڭ پەيغەمبىرىڭلار مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر قانچە نەرسىلەرنىكى، ئىناد، ئۇنىڭ تەرسالىق، بويۇنتاۋلىق، تەتۈرلۈك، ۋەل مۇكابەرە ۋە چوڭچىلىق مەقسەتلەر بىلەن نۇرغۇن نەرسىنى تەلەپ قىلامسىلەر؟ قانداقكى تەلەپ قىلىندى، ئاشۇنىڭ ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، سىلىمۇ شۇ بەنى ئىسرائىل قەۋمىگە ئوخشاش بولماقچىمۇسىلەر؟ ۋەئلەمۇ ئەننە مەن يەختار. بىلىپ قويۇڭلاركى، چوقۇم، ئەسلى ئىختارە يەختارۇ مانىڭدا. ساكىن بولغاچ، ئىككى ساكىن بىر يەرگە جەمئىي كېلىپ قالغانلىقى يۈزىسىدىن ئەلىپ بىلەن رانىڭ ئارىسىدا ۋە ئەلىپ مەھزۇپ بولغان. مەن يەختار. ئەسلى يەختارۇ دېمەك. بىلىڭلاركى، چوقۇم بىر ئادەمكى كۇپۇرنى تاللىغان بولسا، ئىماننى تەرك ئەتكەن بولسا، ئىماننى تەرك ئېتىپ، كۇپۇرنى تاللىغان بولسا، بۇ ئادەم ئاللاھنىڭ تۈپتۈز يوللىرىدىن چىقىپ، ئەگرى-دوغۇر، بىلىمسىز، جاھالەت ۋە گۇمراھ يولىغا مۇشۇ يولىغان بولمىش چىقىپ كەتكەن بولدى، دەيدۇ. تمنى كثير من أهل الكتاب أن يرجعوكم بعد إيمانكم كفارا كما كنتم من قبل تعبدون الأصنام بسبب الحقد الذي امتلأت به نفوسهم من بعد ما تبين لهم صدق نبي الله ورسوله محمد صلى الله عليه وسلم فيما جاء به، فتجاوزوا عما كان منهم من إساءة وخطأ، واصفحوا عن جهلهم حتى يأتي الله بحكمه فيهم بقتالهم، وقد جاء ووقع، وسيعاقبهم لسوء أفعالهم، إن الله على كل شيء قدير، لا يعجزه شيء. ئەھلى كىتابلارنىڭ كۆپىنچىسى سىلەرنى، سىلەر ئىمان كەلتۈرگەندىن كېيىن كۇپۇرلۇققىچۇ قايتۇرۇپ ئەكېتىشنى، كۇپۇرغا قايتۇرۇپ كېتىشنى ئارزۇ قىلدى. قانداقكى سىلەر مۇندىن بۇرۇن بولغانغا ئوخشاش، مەسىلەن، ئۇ بۇتلارغا چوقۇنغانغا ئوخشاش، مۇندىن بۇرۇن بولغىنىڭلاردەك سىلەر شۇ بۇتپەرەسلىك قىلىشنى، بولۇپ كېتىشىڭلارنى شۇنى ئۈمىد قىلدى. نېمە ئۈچۈن دېسە، ئۇلارنىڭكى قەلب دۇنياسى، نەپسى، كۆڭۈل باغرى بۇ ھەقدە ۋە ئاداۋەت، دۈشمەنلىككە توشۇپ كەتكەنلىكى سەۋەب بىلەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنىڭكى راستلىقى، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ راستلىقى، ئاللانىڭ ئەلچىسى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى راست پەيغەمبەر ئىكەنلىكى روشەنلەشكەندىن كېيىن، بۇ ھەسەت، ھىقدە، ئاداۋەت توشۇپ كەتكەنلىك سەۋەب بىلەن، ئاشۇ سەۋەبلىك ئۇلارنىڭ قەلبىگە ئۇلار سىلىنى يەنە بۇتپەرەسلىك قىلىش شۇنى ئارزۇ قىلىدۇ، دەيدۇ. كېيىن ئۇنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئەپ كەلگەن نەرسە ھەققىدە، من بعد ما تبين لهم صدق نبي الله ورسوله محمد صلى الله عليه وسلم. ئۇلارغا ئاللانىڭ پەيغەمبىرىنىڭكى سىدقى، راستچىللىقى ئاشكارا بولغاندىن كېيىن، ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام فيما جاء به، ئەپ كەلگەن قۇرئانى كەرىم، شەرىئەت ئىسلامىيە، بۇ ھەق ئىكەنلىكى مۇئەييەن روشەنلەشكەندىن كېيىن، ئۇلارنىڭ قەلبى، نەپسى ھىقد ئاداۋەت بىلەن توشۇپ كەتكەنلىكى سەۋەب بىلەن سىلەرنىچۇ قانداق قىلىدۇ؟ قايتىنى بۇتپەرەسلىك قىلىپ، مۇشۇ بۇ سورۇنغا، بۇتپەرەس مەيدانىغا قايتا سۆرەپ ئەكېلىشنى مۇشۇنى ئۈمىد قىلىدۇ، مۇشۇنى ئارزۇ قىلىدۇ دەيدۇ. ئۇلار بەك ھەددىدىن ئېشىپ كەتتى. فتجاوزوا عما كان منهم من إساءة وخطأ. بۇ يامان ئوساللىق قىلىش، خاتا ئىش قىلىپ قېلىش، بۇنىڭدىن ئىبارەت بۇ بولغان نەرسىدىنچۇ بەك ھېلىقى ئۆلچەمدىن ئېشىپ كەتتى. ناھايىتى ھەددىدىن ئېشىپ كەتتى بۇلار. بۇ ئۆزىنىڭكى خاتا، ئۆزىنىڭكى ياۋۇزلۇقىدا ۋە ئۆزىنىڭكى بۇ گۇناھ ۋە پۇسۇق-پۇجۇرلۇقىدا ھەددىدىن ئېشىپ كەتتى. بۇلارنىڭ بىلىمسىزلىكى تۈپەيلى بۇلارنى بىراز بوپا قىلىۋاتقان ئاللاھنىڭكى ھۆكمى كەلگەن قەدەر، ئۇلار بارىسىدا ئۇلارنى ئۆلتۈرۈشكە بولغان ھۆكۈم كەلگەن قەدەر ئازراق تۇرۇپ تۇرغىن. وقد جاء ووقع. ھەقىقەتەن ئاللاھنىڭ ھۆكمىچۇ كەلدى ۋە نەق مەيداندا يۈز بەردى. ئاللا تائالا ئۇلارنىچۇ، بۇ مۇئمىنلارنىڭ قولى بىلەن، ھەممىنى پاكىز تازىلاپ، بۇنى جازالىدى. وسيعاقبهم، ۋە پات پۇرسەتتە ئاللا ئۇلارنىچۇ جازاغا تارتىدۇ، جازالايدۇ. ئۇلارنىڭ مۇشۇ يامان قىلمىش ھەرىكىتىنىڭ جەھىتىدىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر نەرسە كۈچەتكۈچىدۇر. ئۇ ئاللاھنىچۇ ھەر نەرسىچۇ، ھېچقانداق بىر نەرسە ئاجىز قىلالمايدۇ. ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر نەرسىنى قادىر، قادىرمەن دەپ، ۋە بولغان بولسا، كۈچەتكۈچى بولغان بولسا، يەنە بىرسىچۇ ھەر نەرسىنى ئۆلچەم بىلەن ياراتقۇچى، ئارتۇق ئەمەس، كەم ئەمەس. ھەممىسىنى ئۆز مىقدارىدا، مانداق ياراتقۇچى دەيدۇ. ھەممىنى ئۆز جاي-جايىدا. واشتغلوا أيها المؤمنون بأداء الصلاة على وجهها الصحيح وإعطاء الزكاة المفروضة، واعلموا أن كل خير تقدمونه لأنفسكم تجدون ثوابه عند الله في الآخرة، إنه تعالى بصير بكل أعمالكم وسيجازيكم عليها. مەشغۇل بولۇڭلار، ئەي مۇئمىنلار، نامازنىچۇ توغرا رەۋىشتە ئادا قىلىش بىلەن مەشغۇل بولۇڭلار. ۋە ئۈستۈڭلاردا بېكىتىلگەن زاكاتنى بېرىشلەر بىلەن مەشغۇل بولۇڭلار. بىلىپ قويۇڭلاركى، ھەقىقەتەن سىلەر مۇندىن بۇرۇن قىلغان ھەر قانداق ياخشىلىق، ئۆزۈڭلارنىڭ پايدىسى ئۈچۈن بولغان ھەر قانداق ياخشىلىق، ئۇنىڭ ساۋابىنى ئاللاھنىڭ ھۇزۇرىدىچۇ ئالەم ئاخىرەتتە تاپىسىلەر. ئۇنى سىلەرنىڭ شۇ يەردە مۇكاپاتىنى، ئەجىر ساۋابىنى شۇ يەردە ئالىسىلەر. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ ئەمەللىرىڭنىڭ ھەممىسىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇ ئەمەللىرىڭلارغا يارىشا، چوڭغا چوڭ، كىچىككە كىچىك، شۇ نىيەت ئىقبالىڭلار بولغان ياخشى ئەمەللىرىڭنىڭ ئۆزىگە ئاللا پات پۇرسەتتىچۇ ئۇنىڭغا مۇكاپات بېرىدۇ. ھەرگىز زايە قىلىۋاتمايدۇ. ادعى كل من اليهود والنصارى أن الجنة خاصة بطائفته لا يدخلها غيرهم. تلك أوهامهم الفاسدة. قل لهم أيها الرسول أحضروا دليلكم على صحة ما تدعون إن كنتم صادقين في دعواكم. دەۋا قىلدى ئەھلى كىتابلاردىن بولغان يەھۇد، ناسارالار، بۇ ئەبلەخلەر ھەر بىرسى. نېمە دەپ؟ جەننەت ئاشۇ نېمىگىلاملا جەننەت خاستۇر، ئاشۇ ئۆز تائىپىسىغا دەپ. جەننەت خاس، يەھۇدىيلار يەھۇدىي خاس دەپ، ناسارالار ناسارا خاس، باشقىسى ئۇلاردىن باشقا كىرمەيدۇ دەپ مۇشۇنى داۋا قىلدى، مۇشۇنى ئىددىئا قىلدى. بۇ ئۇلارنىڭكى بۇزۇق بىر ۋەھمى، خىيالى بۇ. ناھايىتى بۇزۇلغان ۋەھمى، شېرىن چۈشى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلار ئۈچۈن، يەھۇد ناسارالار ئۈچۈن، ئەگەر گېپىڭلار راست بولغان بولساڭلار، سىلەرنىڭ داۋايىڭلاردا راستچىل بولغان بولساڭلار، سىلەرنىڭ مۇشۇ قىلغان داۋايىڭلارنىڭكى راستچىللىقىغا بىنائەن، سىلەرنىڭ دەلىل، بۇرھان، ھۆججىتىڭلارنى كەلتۈرۈڭلار، دەپ مانا دېسىلە. ئەمما ئۇنى كەلتۈرۈشتىن ئاجىز بولار. ليس الأمر كما زعموا أن الجنة تختص بطائفة دون غيرها، وإنما يدخل الجنة من أخلص لله وحده لا شريك له، وهو متبع للرسول محمد صلى الله عليه وسلم في كل أقواله وأعماله، فمن فعل ذلك فله ثواب عمله عند ربه في الآخرة وهو دخول الجنة وهم لا يخافون فيما يستقبلونه من أمر الآخرة ولا هم يحزنون على ما فاتهم من حظوظ الدنيا. ئىش ئۇ يەھۇد ناسارالار ئويلىغاندەك، ئۇلار گۇمان قىلغاندەك ئەمەس. ئىشنىڭ ھەقىقىتى ئۇنداق ئەمەس. ئۇلار قانداق ئويلىغان؟ جەننەت بىر تائىپىغىلا ئوڭچە. ياكى يەھۇدىيلار خاس، يەھۇدىيلار كىرەلەيدۇ، باشقىلار كىرەلمەيدۇ دېگەن يەھۇدىيلار. ناسارالار، ناسارا كىرىدۇ، باشقىلار كىرەلمەيدۇ دېگەن بۇنداق ئەمەس. بۇنداق، بۇلارنىڭكى داۋاسى بويىچە، بۇلارنىڭ بۇنداق ئوي، گۇمان بويىچە بولمايدۇ. چوقۇم جەننەت، ئوڭچىل جەننەت بىر تائىپىغا، ئۇ تائىپىدىن باشقىسىز. بۇنداق دەپ، ئىش بۇنداق ئەمەس. چوقۇم كىرىدۇ جەننەتكە. پەقەت بىرلا يەككە يېگانە ئاللا ئۈچۈن ئۆزىنىڭ بارلىق ئېتىقادى، كۆز قاراش، ئەمەلىي ھەرىكىتى بارلىقىنى ئاللا ئۈچۈن ئوڭچە ئادەم كىرىدۇ دەيدۇ. چوقۇم كىرىدۇ جەننەتكە، مەن ئەخلەسە لىللاھى ۋەھدە. پەقەت بىرلا ئاللا ئۈچۈن ئوڭچە قىلغان ئادەم مۇشۇ كىرىدۇ. كى ئاللا ئۈچۈن ھېچقانداق شېرىك يوق، ۋەلئىيازۇبىللاھ. شېرىك دېگەن نەرسە يوق دېگەن مۇشۇ ئېتىقادتىكى ساغلام مۇئمىن، مۇسۇلمان مۇشۇلار كىرىدۇ. ئۇ كىشى بولسا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگەشكەن كىشى بۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسەتكەن لىنىيەسى، سىزىق، يول يورۇقىدىن چىقمىغان، شۇ كىشىگە ئەگەشكەن بۇ كىشىلەر، بۇ كىشى كىرىدۇ جەننەتكە. ئۆزىنىڭ بارلىق سۆزلىرىنىڭ ھەممىسىدە ۋە ئۆزىنىڭ ھەرىكەتلىرى، ئەمەل ئىش ئىزلىرى، ئېتىقادىي كۆز قاراشتىن باشقا، مەسىلەن، مۇشۇنىڭدا پۈتۈن بارلىقىدا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىگە ئۆرنەك، ئۆزىگە ئۈلگە قىلغان مۇشۇنداق ئادەملەر كىرىدۇ دەيدۇ. كىمكى بۇنى قىلسا، ئۇنىڭ ئۈچۈن پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىدا ئالەم ئاخىرەتتە ئۇنىڭ ساۋابى بار. ئۇ ساۋاب نېمە دېسە، ئۇسىمۇ جەننەت كىرىشتىن ئىبارەت بۇ چوڭ بىر قازىنىش بار. بۇلار بۇ ئاخىرەتنىڭ ئىش كۈچلىرىدىنچۇ، بۇلار ھەرگىز كېلەچەكتە بۇنىڭدىن كېيىن كېلىدىغان ئاخىرەتنىڭ ھەقلىرىدە ھېچقانداق بىر ئىشلاردىن قورقۇپ قالمايدۇ. كىمۇ ئۆزىنىڭ بۇ بارلىقىنى، ئۆزىنىڭچۇ ئەقۋال ۋە ئەمالنىڭ ھەممىنى ئاللا ئۈچۈن بېغىشلىغان، ئاللا ئۈچۈن ئاتىغان، بىرلا ئاللا ئۈچۈنلۈكىلا قاراتقان بۇ كىشىلەر ئالەم ئاخىرەت ھەققىدە ھېچقانداق بۇنىڭدىن كېيىن كېلىدىغان ئاخىرەتنىڭ ئىش كۈچلىرى ھەققىدىچۇ قورقۇپ قالمايدۇ. ۋە دۇنيانىڭكى ھۇزۇز نېسىپلىرىدىن ئىبارەت قولدىن چىقىرىپ قويغان نۇرغۇن دۇنيانىڭ چۈگەچاتقان مال-ماتا، ئۇ بۇ بىر نەرسىلەر ھەققىدە، ئەجەب بۇ نەرسىنى مەن قولغا كەلتۈرەلمەي قاپ قالدىم، ئۇ نەرسىنى قىلالمىدىم، بۇ نەرسىنى ياسىيالمىدىم، بۇ نەرسىنى بېكىتەلمىدىم، بۇ نەرسىنى سالالمىدىم دېگەندىن ئىبارەت دۇنيانىڭ بۇ ھۇزۇز، بۇ نېسىپلىرىدىن ئىبارەت قولدىن چىقىرىپ قويغان، ئۆتۈپ كەتكەن نەرسىگە قارىتا غەم قىلمايدۇ بۇلار. مۇشۇنداق كىشىلەر قانداق قىلىدۇ؟ بۇ جەننەتكە مۇشۇلار مۇشەررەپ بولىدۇ. باشقىسىلار ئۇ يەھۇد ۋە ناسارالارنىڭكى ئارزۇسىدەك بولمايدۇ ئىشلار، ئۇلارنىڭكى گۇمان قىلغاندەك ئەمەس، دەيدۇ. خوش، بۈگۈن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئىنشائاللا دەرسىمىزنىڭ داۋامى ئالدىمىز ھەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.